ئەمدىلىكتىكى ماۋزۇ، ھۆرمەتلىك ۋەتەندىشىم، بەنمىندۈەن خىتابنامىسى. چاۋشيەن بىلەن كورېيە بەنمىندۈەن خىتابنامىسى ئېلان قىلدى. بۇ خەۋەر 4-ئاينىڭ 27-كۈنى ۋەنۋى تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. دۆلەت سىرت تور بېتى. 4-ئاينىڭ 27-كۈنى تېلېگراممىسى. چاۋشيەن كورېيە دۆلەت باشلىقلىرىنىڭ ئۇچرىشىشى. بەنمىندۈەننىڭ كورېيە تەرەپ قاسنىقىدا تىنچلىق ئائىلىسىدە ئۆتكۈزۈلدى. شۇ كۈنى چۈشتىن كېيىن كورېيەنىڭ پىرېزىدېنتى مۇن جەيىن بىلەن چاۋشيەننىڭ ئالىي دەرىجىلىك رەھبىرى كىم جوڭ ئىن ئىمزا قويغان بەنمىندۈەن خىتابنامىسى ئېلان قىلىندى. خەۋەر قىلىنىشىچە، كورېيەنىڭ پىرېزىدېنتى مۇن جەيىن بۇ يىل كۈزدە چاۋشيەننى زىيارەت قىلىدۇ. ئۇنىڭدىن كېيىن بېيجىڭ ۋاقتى 17دىن 30 مىنۇت ئۆتكەندە، كورېيە چاۋشيەن دۆلەت رەھبەرلىرى بىلەن بىللە قارشى ئېلىش زىياپىتىگە قاتناشتى. بۈگۈن ئاۋازىم پۈتۈپ قېلىۋاتىدۇ، نېمە بولدى بىلمىدىم، ۋەتەندىشىم. چاۋشيەن كورېيە دۆلەت رەھبەرلىرى بەنمىندۈەن خىتابنامىسىغا ئىمزا قويدى ۋە تىنچلىق ئائىلىسىنىڭ سىرتىدا ئاخبارات ئېلان قىلىش يىغىنى ئۆتكۈزۈپ، چاۋشيەن كورېيە ئىككى دۆلەت باشلىقلىرى مۇنداق جاكارلىدى: ئىككى تەرەپ بىر-بىرىگە قاراتقان بارلىق دۈشمەنلىك ھەرىكەتلىرىنى توختىتىش. كورېيە ئاگېنتلىقى مۇنداق كۆرسەتتى: چاۋشيەن كورېيە دۆلەت رەھبەرلىرى مەسلىھەتلىشىپ، مۇشۇ يىل ئىچىدە ئۇرۇش ھالىتىنى ئاخىرلاشتۇرۇش، جاكارلاشنى قولغا كەلتۈرۈش. كورېيە چاۋشيەن ئامېرىكا ياكى كورېيە چاۋشيەن ئامېرىكا جۇڭگو سۆھبىتى ئۆتكۈزۈشنى ئىلگىرى سۈرۈشنى جاكارلاش. چاۋشيەن كورېيە ئىككى تەرەپ كەيچىڭ شەھىرىدە ئورتاق ئەبەدىي ئالاقىلىشىش خانىسى قۇرۇش. 27-كۈنى چۈشتىن بۇرۇن چاۋشيەن كورېيە دۆلەت رەھبەرلىرى چاۋشيەن يېرىم ئارىلىنى يادروسىزلاشتۇرۇشنى دەۋر قىلغان ھالدا، چاۋشيەن يېرىم ئارىلىدا ئەبەدىي تىنچلىق ئورنىتىش مەسىلىسى بويىچە 100 مىنۇت ئەتراپىدا سۆھبەت ئېلىپ باردى. شۇ كۈنى چۈشتىن كېيىن كورېيە چاۋشيەن دۆلەت باشلىقلىرى يىرىم تىكىش پائالىيىتىگە بىردەك قاتناشتى. ئۇنىڭدىن كېيىن بەنمىندۈەنلىكلەرنىڭ يالغۇز ئاياغ كۆۋرۈكىدە 35 مىنۇت مېڭىپ، چۈشتىن كېيىنكى سۆھبەتنى باشلىدى. بۇ سۆھبەت كورېيە چاۋشيەن دۆلەت باشلىقلىرى ئۈچىنچى قېتىم ئۆتكۈزگەن سۆھبەتتۇر. 2000-يىل 6-ئايدا شۇ ۋاقىتتىكى كورېيە پىرېزىدېنتى جىن داجۇڭ پىڭياڭنى زىيارەت قىلىپ، شۇ ۋاقىتتىكى چاۋشيەننىڭ باشلىقى جىن جىڭرى بىلەن شىمال جەنۇب ئورتاق خىتابنامىسى ئېلان قىلغان ئىدى. 2007-يىلى 10-ئايدا شۇ ۋاقىتتىكى كورېيەنىڭ پىرېزىدېنتى لۇ ۋۇشۈەن چاۋشيەننى زىيارەت قىلىپ، پىڭياڭدا جىن جىڭرى بىلەن ئورتاق ئىمزا قويۇپ، جەنۇب شىمال مۇناسىۋىتىنى تەرەققىي قىلدۇرۇپ، تىنچلىق ۋە گۈللىنىش خىتابنامىسى ئېلان قىلغان ئىدى. كورېيە چاۋشيەن رەھبەرلىرى بۈگۈن ئەمدى بىرلىكتە بەنمىندۈەن خىتابنامىسى ئېلان قىلدى. بۇ خىتابنامىنىڭ توققۇز نۇقتىسى مۇھىم نۇقتىلاردۇر. كورېيە ئاگېنتلىقى 4-ئاينىڭ 27-كۈنى مۇنداق خەۋەر قىلدى: كورېيەنىڭ پىرېزىدېنتى مۇن جەيىن بىلەن چاۋشيەننىڭ رەھبىرى كىم جوڭ ئىن 27-كۈنى چاۋشيەن كورېيە چېگراسى بىلەن بەنمىندۈەندە تىنچلىق ئائىلىسىدە دۆلەت باشلىقلىرى سۆھبىتى ئۆتكۈزۈپ، سۆھبەت ئاخىرلاشقاندىن كېيىن يېرىم ئارالدا تىنچلىق، گۈللىنىش ھەمدە بىرلىككە كەلتۈرۈشنى ئىشقا ئاشۇرۇش توغرىسىدا بەنمىندۈەن خىتابنامىسى ئىمزالىدى. ۋاقىت گېزىتى ئىمزالىدى. قىسقارتىپ بەنمىندۈەن خىتابنامىسى دەپ ئاتالدى. تۆۋەندە يەر شارى ۋاقىت گېزىتىنىڭ مۇخبىرى كورېيە ئاگېنتلىقى تەييارلىغان، رەتلىگەن توققۇز نۇقتىلىق مەزمۇنلارغا ئاساسەن رەتلەنگەن نۇسخىسىنى كۆپچىلىككە تاپشۇرىمىز. بىرىنچى، بارلىق دۈشمەنلىك پائالىيەتلىرىنى توختىتىشنى جاكارلاش. كورېيە بىلەن چاۋشيەن ئوتتۇرىسىدا. ئىككىنچى، مۇشۇ يىل ئىچىدە ئۇرۇش ھالىتىنى ئاخىرلاشتۇرۇشنى جاكارلاشنى قولغا كەلتۈرۈش. ئۈچىنچى، يېرىم ئارالدا ئەمدى ئۇرۇش قىلماسلىق. تۆتىنچى، 5-ئاينىڭ 1-كۈنىدىن باشلاپ چېگرادا ئاۋازلىق توۋلاشنى توختىتىش. بەشىنچى، ھېلىقى رادىيو ئارقىلىق توۋلاشنى دەيدۇ. بەشىنچى، 8-ئاينىڭ 15-كۈنى ئايرىلىپ كەتكەن ئائىلە ئەزالىرىنى بىر يەرگە جەم قىلىش پائالىيىتى ئۆتكۈزۈش. ئالتىنچى، پىرېزىدېنت مۇن جەئىننىڭ بۇ يىل كۈزدە پىڭياڭنى زىيارەت قىلىشىنى مەسلىھەتلىشىش. يەتتىنچى، يېرىم ئارالدا ئەبەدىي تىنچلىقنى مۇستەھكەملەشنىمۇ فۇنكسىيەسى قۇرۇش ئۈچۈن چاۋشيەن، كورېيە، ئامېرىكا ئۈچ تەرەپ سۆھبەت ياكى كورېيە، چاۋشيەن، ئامېرىكا، جۇڭگو تۆت تەرەپ سۆھبىتى ئۆتكۈزۈشنى ئىلگىرى سۈرۈش ئۈچۈن تىرىشچانلىق كۆرسىتىش. سەككىزىنچى، چاۋشيەن كورېيە يادرو قوراللىرىنى پۈتۈنلەي ۋاز كېچىش ئارقىلىق يېرىم ئارالنى يادروسىزلاشتۇرۇش ئورتاق نىشانىنى بىردەك ئېتىراپ قىلدى. توققۇزىنچى، قىزىق لىنىيە ئارقىلىق مۇددەتلىك سۆزلىشىپ، ھەر ۋاقىت مەسلىھەتلىشىپ تۇرۇش. مەسىلەن، كورېيەنىڭ باشلىقى مۇن جەئىن بىلەن چاۋشيەننىڭ باشلىقى كىم جوڭ ئۇن تېلېفون ئارقىلىق سۆزلىشىپ تۇرۇش.